واجہ میار، واجہ ابراہیم۔ آہیا ما ابدوئی و ابدوئی زیارت باروا جست پرس کنیں و ادے ہما شہر و میتگ و مردمانی باروا۔ واجہ میار وش اتکے واجہ۔ واجہ وش اتکے واجہ، ایشانی گپ را ببشے کہ مئے کماشاں اے چیزی گپ پریشانی بارا جتا۔ ہو، زیارت باروا۔ زیارت بارا بھی بیتا کہ مئے پیریں کماشاں گوشتا کہ ادا یک مردمے اتکگ و وفات بیتا سیدے۔ جی واجہ۔ اے آدیما لکھتا زیارتا و آدیمی کوہا لکھتا تلارا کہ اشی نام عبدالرحمن سید، من دا سید عبدالرحمن۔ سید عبدالرحمن من دا وفات آں۔ فارسی زبان لکھتا و انگا ہستاں۔ او شے احمد دا ہوں انتگاں ای۔ مئے کماشا برتگ۔ ما دا مرتگاں، منا دا قبر کسارات کنے، نی مئے پیرینا گوشتا دا ما قبر کتا۔ اے ہستیں و اے تاریخی چیزے۔ او رندا ہستیں، اے چون زیارت بوتا؟ نی زیارت بھی مردماں بنائیں تا، ہمیں ہر یکیا گوشتا کہ نیکی میں آدگہ زمانگ مردم تو جٹ و مشی بیتگاں۔ ایشاں گو توار پر داتا۔ یکیا گوشتا منی چوکے، یکیا گوشتا منی مردمے، نی مردماں ہمیں زیارت بنائیں تا، ہما لقبا۔ نی باقی ابدوی لقبا، ابدوی یا گوشاں ابدی۔ ابدیا و آریا آباد کتا۔ جی واجہ۔ ادا مئے شہر پشتا گورجکا اشانی ہمے لوگانی جاگہ ہستاں، اے مردم مرتگاں، اشانی قبر ہما دیما ایراں۔ ہما پشت کوہا قبراں۔ جی۔ آلی و ابدی۔ ایشاں ابدوی چمے واسطہ ابدیا و آلیا آباد کتا۔ اے برابراں، اے رندا اتکا رند ملکا علاقہ مئے بلوک پیروک مئے شوے ہرچی کہ مردم بیتگاں، اشاں تحویل گپتگاں۔ جی۔ تحویل گپتگاں تو اے جاگہ وتی دست اش کتگاں۔ تو آنی قبر ایراں چمے واسطہ گوشاں ابدی آلی، آلیا و ابدیا آباد کتش، ابدی آلیا و ابدیا ابدوی آباد کتا۔ چہ من نیمگا شورا سلام برسی باز و اللہ گنجیں رحمتانی باہوٹ تو اللہ شورا۔ مہربانی واجہ، شما مارا، دگہ یک واجہ جستے کہ اے زیارت سرا تنیگا انگا مردم کایاں پس کشاں یا نہ، اے چیز مرچاں نی۔ نیستیں، بلے پیسری وہدا بوتا۔ پیسری وہدا کماشانی وہدا بیتا، یعنی قولش کتا۔ قولش کتا، گو مردماں قول اے چیزے بیتا، ہاں، نزانتا اشتا ہمودا جنین و چوکان مردماں ہنی نیستیں۔ جی واجہ۔ ہنی مردم کس نہ روف، بلے زانوکاریں نا۔ جی واجہ۔ نی مرچاں روگا نا۔ اے چی سبب بوتگ کہ ابدوی بازار درو مردم لڈتگ انت و جہل شہراں شتگ انت؟ واجہ اے مردم ادا تکلیفی بیتگ و پریشانی بیتگ و مردماں گوشتگ ڈاکٹر نیست و ادا بجلی نیست و ادا تکلیفی، بلے درو در اتکا چہ کرپاسی، چہ کلک، چہ وکائی، چہ ابدوی درو شتگاں۔ جی واجہ۔ بلے ڈکال سبب ڈکال، چہ ڈکالا و چہ بھی تکلیفیا۔ بلے۔ واجہ ما وتی تکلیفی رو برداشت کتگاں تو دنودی ما انگا ہمیں جاگہ سرا وتی سرا نشتگاں۔ اوگا میں پتی پیرکی جاگہ مہلوک ءَ درو یلا دات و شتگاں۔ جی واجہ۔